السلام عليكم. دونك باش نشوفوا ان شاء الله في الفيديو هذايا كيفاش نحسبوا لا ليميت دي فونكسيون اللي فيها راسين كاري. دونك فما دو كا بور كالكولي لا ليميت دي فونكسيون راسين كاري. ان شاء الله في الفيديو هذايا باش نشوفوا الكا الاولانيه ليميت تاع فونكسيون راسين كاري lorsque x tend vers un nombre fini a. وفي الفيديو اللي من بعد باش نشوفوا ليميت تاع فونكسيون راسين كاري lorsque x tend vers l'infini. باش نشوفوا في الدو كا هذوما كيفاش كل مره تجيني اون فورم انديتيرميني نجم نحيها. دونك باش نبداو باول كا ليميت تاع فونكسيون راسين كاري lorsque x tend vers x 0 وباش نخدموا افيك دي زيكزامبل. دونك premier exemple limite lorsque x tend vers 3 تاع الفونكسيون راسين كاري دو x moins 2 moins 1 sur x moins 3. دونك اول ايتاب كالعاده ديما نعوضوا الاكس بالنومبر نتاعنا. دونك الاكس لهنا طون فيغ 3 دونك نعوضوا الاكس ب 3. دونك باش نلقى راسين كاري دو 3 موان 2 موان 1 سور 3 موان 3 ونعمل ان سامبل كالكول. راسين كاري دو 3 موان 2 هي 1 دونك نلقوا 1 موان 1 سور 3 موان 3 تجينا 0 سور 0 سي اون فورم انديتيرميني. دونك السؤال المطروح لهنا كي تبدا عندي فونكسيون فيها راسين كاري باش نحسب لها الليميت lorsque x tend vers un nombre fini. نعاود lorsque x tend vers un nombre fini lorsque x tend vers عدد كي نلقى une forme de indéterminée 0 sur 0. شنو هو الحل؟ شنو هو لا سوليسيون؟ لا سول سوليسيون لهنا هو اني نضرب البسط والمقام النوميراتور والدينوميناتور نضربهم في الكونجوغي نتاع النوميراتور. دونك لا سوليسيون لهنا هي on multiplie le numérateur et le dénominateur par le conjugué du numérateur. نذكروكم لهنا اش معناتها conjugué. دونك الكونجوغي نتاع راسين كاري دو x moins 2 moins 1 هي راسين كاري دو x moins 2 plus 1. هكا الموان اللي موجوده بين الراسين والان نعوضها بالبلوس. باغ اكزومبل كان جينا نحبوا نحسبوا الكونجوغي نتاع راسين كاري دو x moins 2 plus 1 تولي راسين كاري دو x moins 2 moins 1. دونك جوست نعوضوا السيني on change le signe اللي موجود بين الراسين كاري والعدد. دونك نرجعوا للليميت نتاعنا ليميت lorsque x tend vers 3 تاع الفونكسيون راسين كاري دو x moins 2 moins 1 sur x moins 3 ونضرب الفوق واللوطه في الكونجوغي اللي هو راسين كاري دو x moins 2 plus 1 اللي بالاحمر هذاك en rouge. نشوفوا تويكا النوميراتور نتاعنا راسين كاري دو x moins 2 moins 1 فوا راسين كاري دو x moins 2 plus 1. تلاحظوا شي حاجه ماهوش مكتوب سو لا فورم a moins b فوا a plus b. الفورمول نتاع a moins b فوا a plus b هي a au carré moins b au carré. C'est un produit remarquable. والراسين كاري دو x moins 2 moins 1 فوا راسين كاري دو x moins 2 plus 1 مكتوبة سو لا فورم a moins b فوا a plus b. ال a هي راسين كاري دو x moins 2 وال b هي 1. دونك نجيو نحسبوها باش نلقوها a au carré moins b au carré معناتها راسين كاري دو x moins 2 au carré moins 1 au carré. نعرفوا الناس الكل اللي الغاسين نحو به الكاري. دونك راسين كاري دو x moins 2 au carré يولي x moins 2 moins 1 تولي x moins 3. دونك هذه هي ليتاب الاولى المرحله الاولى اني نضرب ونقسم اني نضرب النوميراتور ونضرب الدينوميناتور في الكونجوغي نتاع النوميراتور ومن بعد نطبق البرودوي روماركابل a moins b فوا a plus b. دونك كي نرجع تويكا للليميت نتاعي وضربنا وقسمنا ضربنا الفوق وضربنا اللوطه في الكونجوغي نجي تويكا نعوض النوميراتور راسين كاري دو x moins 2 moins 1 فوا راسين كاري دو x moins 2 plus 1 نعوضو بالريزولتا اللي لقيتها بعد ما عملت الديفلوبمون اون اوتيليزون لو برودوي روماركابل a moins b فوا a plus b معناتها نعوضها بالx moins 3 باش نلقى ليميت كون x tend vers 3 de x moins 3 sur x moins 3 fois racine carrée de x moins 2 plus 1. automatiquement une fois تضرب النوميراتور والدينوميناتور تضربهم بالزوز في الكونجوغي باش تلقى اوتوماتيكمون اون سامبليفيكاسيون. ديما باش تلقى اون سامبليفيكاسيون. لهنا سامبليفيكاسيون باغ x moins 3 عندي الفوق وعندي اللوطه x moins 3 دونك نعمل سامبليفيكاسيون باش تقعد لي ليميت lorsque x tend vers 3 de 1 sur racine carrée de x moins 2 plus 1 ونخلي بطبيعه الحال الليميت خاطر الاكس الفاريابل اكس مازلت ما نحيتهاش. وقتاش نحي الليميت كي نعوض الاكس ب 3. دونك نعوض ليكس ب 3 نحيو بالطبيعه الليميت باش تقعد لي 1 sur racine carrée de 3 moins 2 plus 1. racine carrée de 3 moins 2 هي 1 و 1 plus 1 2 دونك الريزولتا فينال 1 demi. نلاحظوا لهنا الفورم انديتيرميني تنحات. دونك ماهيش صعيبه الميثود نضرب الفوق ونضرب اللوطه في الكونجوغي نطبق الفورمول a moins b فوا a plus b ونلقى simplification. السامبليفيكاسيون هذيك تنحي لي لا فورم انديتيرميني.
ناخذ ان دوزيام اكزومبل. ننصحكم لهنا انكم تنحيوا الكلافيي، تعملوا بوز نتاع الفيديو، تاخذوا ستيلو وتاخذوا ورقه، تقيدوا عندكم ليكزومبل هذايا وتحاولوا تخدموه وحدكم، من بعد ترجعوا للفيديو وتشوفوا الكوريكسيون. دونك دوزيام اكزومبل، limite lorsque x tend vers 1 de la fonction racine carrée de x plus 1 moins racine carrée de 2 sur x moins 1. كما العاده نعوضوا في اول ايتاب x بال 1. دونك باش نلقى racine carrée de 1 plus 1 moins racine carrée de 2 sur 1 moins 1. دونك racine carrée de 1 plus 1 هي racine carrée de 2، ننقص منها racine carrée de 2 باش نلقى 0، وفي المقام 1 moins 1 égale 0. c'est une forme indéterminée. نفس السوليسيون، نفس الحل، نفس الطريقه اللي خدمناها في الاكزامبل اللي قبل، ان نضرب بالنوميراتور ونضرب الدينوميناتور في الكونجوغي نتاع النوميراتور. دونك شنو هو لهنا الكونجوغي تاع راسين كاري دو x بلس 1 موان راسين كاري دو 2. دونك الكونجوغي دو راسين كاري دو x بلس 1 موان راسين كاري دو x موان راسين كاري دو 2 باردون، هو تو سامبلومون هكا الموان اللي في الوسط هذيك نعوضها بالبلوس. دونك باش نلقى راسين كاري دو x بلس 1 بلس راسين كاري دو 2. دونك نرجع للليميت نتاعي ونضرب الفوق واللوطه في الراسين كاري دو x بلس 1 بلس راسين كاري دو 2 في الكونجوغي اللي هو كيما تراو لهنا اون روج باللون الاحمر. كيف الفوق في النوميراتور عندي لا فورم remarquable a moins b fois a plus b. racine carré de x plus 1 هي a moins racine carré de 2 هي b. racine carré de x plus 1 a plus racine carré de 2 هي b. a moins b fois a plus b toujours égale a carré moins b carré. donc racine carrée de x plus 1 moins racine carrée de 2 fois racine carrée de x plus 1 plus racine carrée de 2 هي تولي racine carrée de x plus 1 معناتها a au carré moins racine carrée de 2 معناتها b au carré. racine carrée de x plus 1 au carré égale à x plus 1 ou racine carrée de 2 au carré égale à 2. donc x plus 1 moins 2 égale x moins 1. donc نرجع للليميت نتاعي وباش نبدل racine carrée de x plus 1 moins racine carrée de 2 fois racine carrée de x plus 1 plus racine carrée de x plus racine carrée de 2 بالفورم ديفلوبي اللي لقيناها قبيليكا، معناتها باش نعوضها بالاكس موان 1 اي اوتوماتيكمون مره اخرى وديما في اي اكزامبل من النوع هذايا باش تلقوا اون سامبليفيكاسيون. هنا عندي اون سامبليفيكاسيون الفوق واللوطه باغ اكس موان 1. باش تقعد لي ليميت لوrsque x tend vers 1 de 1 sur racine carrée de x plus 1 plus racine carrée de 2 ونعوض فينالمون الاكس بال1 باش نلقى 1 sur racine carrée de 1 plus 1 plus racine carrée de 2. Racine carrée de 1 plus 1 égale à racine carrée de 2 plus racine carrée de 2. Donc je n'ai finalement le résultat final 1 sur 2 racine carrée de 2. Donc en résumé l'année qui تبدا عندكم fonction فيها racine carrée باش نحسبوا limite lorsque x tend vers un nombre fini x tend vers عدد x tend vers l'infini باش نشوفوها ان شاء الله في الفيديو الجاي. لهنا x tend vers عدد نتاع fonction بالracine carrée. une fois نلقاو فورم انديتيرميني 0 sur 0. المرحله الاولى باش نحيو لانديتيرميناسيون اني نضرب الفوق ونضرب اللوطه في الكونجوغي تاع النوميراتور وين فما الراسين كاري، نطبق الفورمول a plus b fois a moins b. cette forme remarquable, ce produit remarquable نطبقو نلقاو اوتوماتيكمون اون سامبليفيكاسيون الفوق واللوطه. السامبليفيكاسيون هذيك تخلي الفورم انديتيرميني تتنحى. وشكرا.